بۇ نېمە ئىش قىلدى، مۇشۇنى تەھلىل قىلدۇرۇڭ، نېمە ئىش قىلدى، نېمە لازىملار قالدى دېسە، ئەسلى نەزەرىيە، پىكرىي جەھەتتىن چىرىدى خىتاي. يەنى ماركسىزم، لېنىنىزم، ماۋزېدۇڭ ئىدىيىسى، كومپارتىيە، سوتسىيالىزم ئىدىيىسى دەۋاتقان ما نەرسىلەر ئاتماس بولۇپ قالدى ئەمدى. بۇ پەقەت كار قىلمىغاندىن كېيىن، ئەمدى بۇ قانداق قىلىپ بىز مۇشۇ يەردە بىر بوشلۇقتىن پايدىلىنىپ، بۇلار مۇشۇ دىنچىلىك كىرىپ، بىر نەرسىنى مۇنداق كۈستۈر-كۈستۈر قىلىپ، يەر ئاستىدا باي دېگەندەك، بىر نەرسىنى ئۆگىتىپ قويۇپ، ئاندىن بىزنى پاراكەندە قىلىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ مالنىڭ ئۇستويلۇقىنى سالساق، تالىپنىڭ ئۇستويلۇقىنى سالامدۇ دېگەن. بۇنداق ئىش يوق. بۇ كۈنلۈك ئەمدى ئۇستوينام دەمدە، ھەي خىتاي، مەن شۇنداق دېدىم. بۇنى ئويناتتىڭ ئەمدى، بۇنىڭدىن كېيىن قانداق قىلىسەن ئەمدى؟ بەش ۋاق نامازغا ئوخشىمىسا ئۇ. ھە، بۇ بەش ۋاق نامازغا ئوخشىمايدۇ، ھېچكىمگە ئوخشىمايدۇ ئەمدى. بۇنى ئاش خەلق ئوينىتىۋاتقان خەلق ياراشمىغانلىقىنى پۈتكۈل دۇنيا خەلقى كىچىك بالىمۇ كۆرۈپ تۇرۇۋاتىدۇ ئەمدى. ۋاي، بۇ ياراشمىغان شەكىلدە بۇ ئۇسسۇلنى ئوينىتىۋاتىدۇ، ماڭا قانداق ئىش تۇرۇپ دەيدۇ. ئەمدى بۇمۇ، ئەمدى بۇمۇ بۇ دالقىمۇ ئۆتىدۇ. ئېنىڭدىن كېيىن قانداق قىلىسەن؟ باياتىن دېيىلدى، تېررور دېگەن يوق چاغ، 2000-يىلدىن كېيىن پەيدا بولدى شەرقىي تۈركىستاندا. ئېنىڭدىن بۇرۇنچۇ؟ بۇ كۈرەش بارتى. ئېنىڭدىن بۇرۇن شەرقىي تۈركىستان خەلقى مۇسۇلمانلىرى بارتى. بۇ كۈرەشنى داۋاملاشتۇرۇۋاتىتتى. تا خىتاي 1884-يىل شەرقىي تۈركىستانغا بېسىپ كىرگەندىن كېيىن كۈرەش داۋاملىشىپ، ئىككى قېتىم دۆلىتىنى قۇرغۇلۇق. ئۇ كوممۇنىستىك پارتىيىسى، يەنى كوممۇنىست خىتاي تاجاۋۇزچىلىرى شەرقىي تۈركىستانغا بېسىپ كىرگەندىن كېيىنمۇ بۇ كۈرەش توختاپ قالمىدى. ئۇ چاغ نېمە دېدىڭ؟ شى جۇڭجۇڭچى دېدىڭ. پان ئىسلامچى، پان تۈركچى دېدىڭ. ئەمدى يەنە شۇ خەلق بار. شۇنىڭ ئۆزى بۈگۈن شۇ كۈرەشنى داۋاملاشتۇرۇۋاتىدۇ ئەمدى. ئەمدى بۈگۈن تېررور دەيسىز. نېمىشقا؟ دۇنيادا ئامېرىكا دېدى دەيسىز. ئامېرىكا ئۇرۇپ تۇرۇپ سەنمۇ ئۇرۇۋاتىسەن. ئۇمۇ قىيناپ، سەنمۇ قىيناۋاتىسەن. ۋاي سەندە مۇستەقىل ھېچ نەرسە يوق. ھەققىدە دولقۇن ئەيسا. ماڭا كەپتۇ، مەن 97-يىلى چىققان. ئۇ 98-يىلى تۆت خىتاينى ئۆلتۈرۈپ قېچىپ قالغان دەپ بىر مەلۇمات بېرىپتۇ. ماندىن سورىسا، 98-يىلى گۇمىنىڭ موجىدىكى تۆت خىتاينى ئۆلتۈرۈپتىكەنسەن دەيدۇ. خىتاي مېنى قاچا، شۇ زامان ئۆزى ھەيران قالدى، بىر جەنۋەدىن كەلگەندە. ئاشۇ دولقۇن ئەيسا قىزمىنىڭ ئىچىدە يەنىمۇ. مېنى قاچان قېچىپ كەتتى دېدى خىتاي دېسەم، 97دە دېدى. مەن ئۇنداق 97 ئىچىپ كەتكەن بولسام، 98 قانداق بولۇپ خىتاي ئۆلتۈرەتتىمەن دېسەم، ئۆزى تۇرۇپ قالدى. بەلكى سىزمۇ ئوخشاش. بۇ خىتاي داۋاملىق يالغان گەپ قىلىدۇ دېدىم مەن. بۇ كەززاپ، كوممۇنىست دېگەن گەپ كەززاپ دېگەن بولىدۇ. بۇنىڭ ئۇيغۇرچە مەنىسى، بۇ دۇنيادىكى مەنىسى يالغانچى دېگەن بولىدۇ ئەمدى. ئەمدى سىلەرگە ھازىر مۇشۇ مۇناسىۋەت بىلەن مۇشۇنداق دەپ قوياي. شەرقىي تۈركىستان خەلقىگە ۋە دۇنيا خەلقىگە بىر نەرسىنى سىڭدۈردى خىتاي. خىتاي بىلەن ئۇيغۇرلار ئايرىلالمايدۇ دەيدۇ. نېمىشقا ئايرىلالمايمىز دېسەك، مۇشۇنداق دەيدۇ. نېمىشقا ئايرىلالمايمىز سەن؟ ما مۇھىم گەپ بۇ. بۈگۈن مۇشۇنىڭ خاپا بولايدىغانلار بار مۇشۇ. خىتاينىڭ خاپا بولۇشتىكى سەۋەب شۇ. نېمىشقا ئايرىلالمايمىز سەن بىلەن دېسەك، مۇشۇنداق دەيدۇ. ۋاي، بىز سەن بىلەن بېلىق سۇدىن ئايرىلالمىغان، قوغۇن پېلەكتىن ئايرىلالمىغان، ئايرىلالمايمىز. ۋاي، زاي، پېلەكتە قۇرۇپ قالساقمۇ قارىلارمىز. ئاي، دېڭىزنىڭ تېرىغا چىقىپ تاشلىۋەتسەكمۇ ئايرىلىپ، سەن سۇ، بىز بېلىق ئەمەس ئاداش. ھېچنېمە. سەن بىلەن بىز پەقەت دۈشمەن. بۇنى تامامەن تۇرغۇزۇشىمىز لازىم. خىتاي بىلەن بىز بىرگە ياشىيالمايمىز. ھە، خىتاي، نېمىشقا بىرگە ياشايمىز سەن بىلەن؟ سېنىڭ تايىقىڭنى ھەم يەيمىز. ھەم ئۇرىسەن، ھەم تىللايسەن، ھەم ئۆلتۈرىسەن، ھەم مال-مۈلكىمىزنى ئېچىرىپ كېتىسەن، ھەم قىز-بالا ۋاقىلىرىمىزغا تاجاۋۇز، باسقۇنچىلىق قىلىسەن، ھەم شۇ بىزنىڭ مەدەنىيىتىمىز، كۈلكىمىز، ئەقىدە ئېتىقادلىرىمىزنى شۇ باسىسەن. ئېنىڭدىن كېيىن يەنە سەن بىلەن دوست بولۇپ بىرگە ياشايمىز. نەدە بار ئۇنداق مەنتىق؟ بۇنداق لوگىكا نەدە بار؟ ھە، خىتايغا كېلە سەن بىلەن بىر سۆزلىشەي، بىر يۈرىكىڭنى ئېچىپ، كېلە بىر گېپىڭگە خىتاي. شۇنداق دېگەن بارمۇ؟ ھە، كېلە. مەن دېدىم، ما ئۇيغۇردىن بىر خىتاي سۆزلەيدىغان بىر ئۇيغۇر كەلگەن، خىتاي خەلقىگە بىر سۆزلەي دېدىم. چىقمىدى ھېچقايسى. قورقاق، مىللەتچى بولۇپ قالىمىز دەپ چىقمىدى. خۇداي، ئۇ دىننىڭ گېپى ئەمەس ئۇ. ئۇ ئۆزىنىڭ تاپقان خىتاينىڭ گېپى. بۇ بىر گەپ، بۇنى بېكىتىپ ئالىسىلەر. بۇ خىتاي بىلەن بىز قەتئىي، قەتئىي، قەتئىي مەڭگۈ بىرگە ياشىيالمايمىز. ئەگەر كىمى بىرگە ياشاشقا قالسا، دوزاختا بىرگە ياشايمەن دېگەن بولىدۇ. ئەگەر مۇسۇلمان بولۇپ قالسا. ئىنسان بولسا توڭگۇزنىڭ ئېغىلىدا بىرگە ياشايمەن دېگەن بولىدۇ. خىتاي بىلەن بىزچۇ بىرگە ياشىمايمىز. مەيلى بىز غەلىبە قىلىلى، مەيلى قىلمايلى، مەيلى دۆلىتىمىزنى قۇرىلى، مەيلى قۇرالمايلى، بىز مۇشۇ ئەقىدە، مۇشۇ ئېتىقاد بىلەنچۇ بىزنىڭ كىملىكىمىز، روھىمىز بۇ. ئىسلامنىڭ روھىمۇ بۇ. نېمىشقا بىزگە بۇ دوستلۇقنى تاڭىسەن خىتاي؟ بۇ دوستلۇقنى باشقا ئادەمگە تاڭساڭ بولمامدۇ ئەمدى؟ شۇنداق، ئەي خىتاي، باق، بىزغۇ سېنى سۆيلى ئەمدى. مەن سۆيمەيمەن دېدى خىتاينى. شەرقىي تۈركىستان خەلقىمۇ سۆيمەيدۇ، ئەمما سۆيۈپ تۇرىدۇ. سەن بىزنى سۆيەمسەن؟ ئەي خىتاي، سەن ئاي جۇندىدا ئۆزۈڭ يۇيىدىغان پاسكىنا نىجىس مەخلۇق، سەندىن مەن سوراپ باقايلى، بىزنى سەن ياخشى كۆرەمسەن؟ يوق. خىتاي ياخشى كۆرمەيدۇ بىزنى. ئەمما خىتاينى بىزنى ياخشى كۆرسەڭ بولدى دەپ مەجبۇرلاۋاتىدۇ. نېمىشقا ياخشى كۆرىمىز دېسەكمۇ تىللايدۇ. نېمىشقا ئايرىلالمايمىزمۇ؟ سەن دوست دەيدۇ، بىردەم قېرىنداش دەيدۇ. ۋا قانداق يا سەن بىزگە قېرىنداش، ھازىر بىز بىر-بىرىمىزگە ئوخشىمىزمۇ شۇلار؟ ئۇ سەن بىلەن بىز ئوخشىمايمىز. قېرىنداش دېگەندە شۇنداقما؟ يا بىز سانسىغا ئوخشايدۇ، بىز نانسىغا ئوخشايدۇ، بىر يەر بىر يەرگە ئوخشايدۇ. سەن بىلەن بىز ھېچنېمىگە ئوخشىمايدۇ. مانا تامامەن بىتتى. ئىككىنچى، شەرقىي تۈركىستان مەسىلىدە خىتاي دۇنياغا، شەرقىي تۈركىستان خەلقىگە جۇڭگونى بۆلمەكچى، بىز جۇڭگونىڭ زېمىنى دەيدۇ. يوق، بىز جۇڭگونى بۆلمەكچى ئەمەس. بۇنداق نىيىتىمىز يوق. مانى ئوبدان بىلىۋالدى. شەرقىي تۈركىستان جۇڭگو ئەمەس. چىن ئەمەس، سىن ئەمەس، چەينا ئەمەس. بۇ شەرقىي تۈركىستان، ئۇ چەينا. باشقا، باشقا دۆلەت، ئىككى دۆلەت دېگەن گەپ. باياتىن دەيدۇ. ھە، نېمە بىر نەرسە دەپ ئۆتۈپ كەتتى. زېرىكىپ قالمىغانسىلەر يەنە. ھە، ما گەپنى ئوبدان ئاڭلاڭ پايدىسى. دېدى. سىلەر بىلەن ما تۈركنى بىر ئەمەس دەپتۇ. مۇنداق سەن ئىستانبۇل دېگەن گەپنى دەپ باقە خىتايدىن بىرسىكەن. كونيا دېگەن گەپنى دېيەلەمسەن؟ دېيەلمەيسەن. شۇنداقمۇ؟ ئەردوغان گەپنى، ئەردوغان دېگەن گەپنى دەپ باقە، يازالامسەن، يازالمايسەن. بىز دەيەلەيمىز. بۇ تۈركىيەنىڭ بارلىق ئىسمىنى يادا دېيەلەيمىز. ھازىرلا، شۇ ئاندا. ھەم يازالايمىز. سەن يازالامسەن؟ چىپ دېگەن سۆز بار، بىز جۇپ دەيمىز. بۇنى تەك دەيدۇ، قاپنى يوقىتىۋەتكەنلىكى ئۈچۈن بىز تاق دەيمىز. مۇشۇنداق پەرق بار. بىز بىر. ئاي، ئورتا ئاسىيادا قازاق، قىرغىز، ئۆزبەك، تاجىك دېگەنلەر بىلەن بىز، بىز. ئۇ شەرقىي تۈركىستان تۇپرىقى چىن ئەمەس ئۇ. تۈركىستان تۇپرىقى ئۇ. قازاقىستان تۇپرىقى، قىرغىزىستان تۇپرىقى، ئۆزبېكىستان تۇپرىقى، تاجىكىستان تۇپرىقى، تۈركمېنىستان تۇپرىقى، تۈركىيە تۇپرىقىكى خىتاينىڭ ئەمەس ئۇ. مانا تامامەن ئايرىۋالدى. بىز ئۇ بېسىۋېلىنغان، يەنى چىن تەرىپىدىن، چەينا تەرىپىدىن، سىن تەرىپىدىن، جۇڭگو تەرىپىدىن بېسىۋېلىنغان بىر دۆلەت بولۇپ، ئۇ دۆلەتنى قايتا يېڭىدىنچۇ ئازاد قىلىپ، فەتھ قىلىپ، ئاللانىڭ ئىزنى ۋە ياردىمى بىلەن ئۆزىمىزنىڭ دۆلىتىنى ئۆزىمىزچۇ ئەسلىگە كەلتۈرىمىز. مانا بېكىتىۋېلىڭلار ئىنشائاللا. ئۈچىنچى، تېررور دېگەن سۆز بار. بۇ تېررور دېگەن. تېررورنىڭ ئاشۇ مەنىسىنىڭ ھەممىسىنىچۇ كۆرۈپ چىقتىم بىر قۇر. كۆرۈپ چىقسام، بۇ تېررورنىڭ تام مەناسى كىمدە ئىپادىلىنىدىكەن دېسەم، خىتايدا. ئاي، خىتاي دېگەندە تامامەن چۈشىدۇ. ئۇ بىگۇناھ ئادەمنى ئۆلتۈرگەن ئادەملەر سىياسىي مەقسەت. بىزنىڭ شەرقىي تۈركىستاننى شۇ سىياسىي مەقسەت بىلەن ئۆلتۈرۈۋاتىدۇ. ئۇ ساڭا قارشى بولمايدىغانلىقى ئېيتىۋاتىسەن ھازىر. ئاق قورساقتىكى بالا ساڭا بولمايدىمۇ؟ يوق. قورساقتىكى بالىنى ئۆلتۈرۈۋېتىپتۇ بۇ خۇنپەر. يەنى بۇ خۇنپەرنىڭ جىنايەتچى ئىكەنلىكىنى بۈگۈنچۇ ھەر قايسىڭ تونۇتماق. شۇڭا مېنى تىللايدۇ بۇلار. خىتاي شۇ، مۇشۇ گەپنى تونۇپ قالسام بولمايدۇ باشقا. دەپ پۈف دېسەك ماڭا سوقتى. يوق. بۇنىڭدىن كېيىن بىز ئاللانىڭ ئىزنى بىلەن ھاياتكەنمىز، ئۈچ دېگەن يەرگە ماڭغۇزمايمىز گۇ. خىتاينىڭ ئۈچ دېگەن يەرگە ماڭمايمىز. ئاللا، ئاللانىڭ پەيغەمبىرىچۇ بۇيرۇغان بىر نۇر بار، سائادەت. شۇ يەرگە ماڭىمىز بىز. ئۇ نۇرنى نەدە؟ ئۇ نۇرنى يوقىتىۋاتقان، ئۇ نۇرنى قاراڭغۇلۇققا ئايلاندۇرۇۋاتقان، بۇ ئادالەتنى توسقۇنلۇققا ئۇچرىتىۋاتقان، ئادالەتنى ياشاتمايۋاتقان، زۇلۇمنى، زوراۋانلىقنى، تاجاۋۇزچىلىقنى، بۇزۇقنى، پاساتنى ھۆكۈم سۈردۈرۈۋاتقان خىتايدىن ئىبارەت جىنايەتچى شەرقىي تۈركىستاندا ئەنە ئاشۇ ئاللانىڭ ياردىمى ئىزنى بىلەن قوغلاپ چىقىرىپ، ئاللا ۋە ئاللانىڭ پەيغەمبىرى كۆرسەتكەن ئادالەتنى شەرقىي تۈركىستاندا بەرپا قىلىمىز ئىنشائاللا. بۇنى ئاللادىن تىلىشىمىز كېرەك، قېرىنداشلار. بىز بۈگۈن نېمە ئۈچۈن خىتايغا بۇنچىۋالا چوڭ گەپنى قىلالايمىز؟ ھەي، ئەي خىتاي! مۇشۇ گەپنى تورغا قويغاندىن بىرىنچى قېتىم كىم كۆردى؟ خىتاي كۆردى. ئاي، ئاڭلاۋاتقان خىتاي. مانا تەرجىمە قىلىش دەيدۇ خىتاي. دەيدۇ. شۇنداقمۇ يا؟ ئەي خىتاي! مۇنداق ئۇيغۇرچە تەرجىمە قىلالمايلا قورقۇپتۇ. خىتاي دەتىسىنى چىقىپ كەتسۇن دەپتۇ دەيدۇ. يەڭگىل دەيدۇ. ئاشۇنىڭغا تەۋۇل دەمدۇ. ئەي خىتاي! سېنىڭ يۇرتۇڭ ئەمەس ئۇ. سەن دېدۇق ساڭا بىز، ئەي خىتاي! سەن بىزدىن باشقا ئۆزۈڭگە ئوخشاش تىلى، يېزىقى، مەدەنىيىتى، ئۆرپ-ئادىتى، چىرايلىقى، پسىخولوگىيە، فىزىئولوگىيىسى بىر قۇر ئوخشايدىغان. ياپونىيە شۇنداقمۇ؟ تايلاند، لائوس، كامبودژا، جەنۇبىي، شىمالىي كورېيە دېگەن بىلەن يېزىقىڭ، تىلىڭ، مەدەنىيىتىڭ ئوخشايدۇ. شۇ يەرنى مېنىڭ دېيىۋالساڭ بولمامدۇ ئەمدى؟ ئۇ ئۆتەپتۇ، ساڭا بىزمۇ ئوخشىمايدىغان، سەنمۇ بىزگىمۇ ئوخشىمايدۇ. توپىمۇ ئوخشىمايدۇ، ھېچنېمىمىز ئوخشىمايدۇ ئەمدى ساڭا. كېلىپ ماۋۇ مېنىڭكى تېخى ئەمدى دەيدۇكى، ئۇ سەن بىلەن بىز قېرىنداش دەيدۇ، دوست دەيدۇ. ئەمما دوست بولدۇق دېسەك مۇشتلايمىز. مۇشتلاپ بىز ئاۋۇ، بىز دە ئۇ مۇشتلايدۇ، مۇشتلىغا ھە ماقۇل دېسەك بوينىمىزغا مىنىدۇ. ئاشۇنىڭ ماقۇل دېسەك ئاندىن بۇ ئىتتىپاق ئۆتكەن بولىمىز. سەن مۇشۇ ئادالەتسىز، تەڭسىز ئىتتىپاقسىزلىقنى بىزگە تاڭىسەن. نېمە ئۈچۈن تاڭىسەن بۇنى؟ دوستلۇق دېگەن دېدىم مەن شۇڭا. دوستلۇق دېگەن بىر نەچچە سىناقتىن ئۆتىدۇ. بىر نەچچە يىل بىرگە ياشايمىز، تۇرىمىز، بىرگە ئالغا-باغىش قىلىمىز، مۇناسىۋەت قىلىمىز، توي-توكۇنغا بارىمىز، نەزىر-نۇزۇرەتكە بارىمىز، يىغىن-يىغىلىشقا بارىمىز. بۇ يەردە ئېلىشىش، سودا-سېتىق قىلىپ، مۇشۇ سىناقتىن ئۆتكەن چاغدا ئەمدى ما ئادەم بىلەن دوست بولسام بولىدىكەن دەيمىز. بولسا ھېچقانداق، بىز سېنىڭ سىنىقىڭدىن تېخى ئۆتەلمىسەك، سەن بىزنىڭ سىنىقىمىزدىن تېخى ئۆتەلمىسەڭ، باكا تۇرماي يەنە دوست بولىمەن دەيسەن. قانداق دوستلۇق ئەمدى؟ نەدە بار بۇنداق؟ سەن بىلەن بىز دۇنيادا ۋە ئاخىرەتتە. بىز ھاياتكەنمىز. ھېچقانداق شەرقىي تۈركىستان خەلقى ساڭا دوست ئەمەس. بۈگۈن ئاتۇشتا چاپچالدا ئىككى كوي كومپارتىيەنىڭ قىزىل بايرىقىنى چىقىرىۋاپتۇ ئۆيگە. شۇ بويۇم دوست ئەمەس ساڭا. بۇ كەززاپ بۇ. شۇ بويۇم دوست ئەمەس ساڭا. قىپقىزىل كەززاپ ئەمدى. شۇنداقمۇ؟ بولمىسا خىتاينىڭ جېنىڭنى باققاندەك زۇلۇمنى، ئادالەتسىزلىكنى، دىنسىزلىقنى، يەنى سېنى خورلايدىغان بايراقنى، تەمسىل قىلغان بايراقنى ھويلاڭغا ئېچىرىپ، توڭگۇز ئېچىرىۋالساڭ ئاناڭدىن ياخشىراق. شۇ كۈن سەن بىلەنچۇ؟ ئەپەندىم. ئۇنداق بولسا نېمىشقا بۇ ئىسمائىل ئەمەت تۆمۈر دامات مۇشۇ دوستۇڭتى، نۇربېكى تۆمۈر نەدە بۇ؟ قېنى بۇ؟ قېنى؟ شۇ دوستى ساڭا. ئۇ ئادەم نېمىشقا دوست قىلمىدىڭ؟ ھە، بۇ دوست بولمايدۇ، تاڭغا بولمايدۇ. بۇنىڭ ھەل قىلىشنىڭ توغرا يولىنى ئەگەر سەن ئىنسان بولىدىغان بولساڭ، توغرا تەھلىل قىلىشىڭ كېرەك. بۇ شەكىلدە شەرقىي تۈركىستان خەلقىنى ئۆلتۈرۈش، باستۇرۇش، قىيناش، بۇ شەكىلدە ئېنىڭ مەدەنىيىتى، ئۆرپ-ئادىتى، يېزىقى، تىلى، كىيىنىشى، ئېنىڭ بىلەن ئوينىشى بىلەن بۇ ئىش پۈتمەيدۇ. شۇڭا دېدۇققۇ، بۇ ئۇستا ئويناش بىلەن پۈتمەيدۇ. ئاي، ئادەم كۈنلۈك چىقىپ ئۇستا ئوينامدۇ ئەمدى؟ ئۇستا ئوينىمايدۇ. شۇڭا بۈگۈن بىز توغرا پىكىر تۇرغۇزۇۋالىدىغان مەيدان بۇ ماۋۇ. بۇ پىكىر ئاندىن قانداق قىلىدۇ دېسە، پىكىر ئاندىن سىلىنى توغرا پىكىر تۇرغۇزغاندىن كېيىن بېرىپ، ئۇ پىكىر سىلىنى بىزدىن ھەيدەيدۇ، باشلىق كەتمەيدۇ ئۇ چاغدا، ئىنشائاللا. ماڭىسىلەر. مېنىڭ گېپىم مۇشۇ.